او جنت دا حق در نہیں کن لاکے، سݨ لے ڳل میری۔ قبلہ مولا جی احمد کعبے ۾ جڏهن ٿيا، ڪنهن نبي هٿن تي کنيو آ، سائڻ کي چوڻ لڳو، چاچي امان مبارڪ اٿو. چي مبارڪ سردار ڏيو ٿا، ليڪن الله ٻچو ڏنو آ، ليڪن ڪجهه اهڙيون ڳالهيون آهن جيڪو مون کي دل گهٻرائي وئي آ. ڪانا جي نبيء مولا جي کي هٿن تي کڻي، چاٻي ڪون اپڻيان هٿان تے، پاڪ نبي اي فرمايا، تيڏا نه روئڻ ميڏا چن ويرڻ، تيڏا نه روئڻ ميڏا چن ويرڻ، تيڏي ماء دا دل ہے گهٻرايا، تيڏا نه روئڻ ميڏا چن ويرڻ، تيڏي ماء دا دل ہے گهٻرايا، آواز آئی میں کیویں روواں۔ آواز آئی میں کیویں روواں، اے کعبہ ہے کوئی غار نہیں، آواز آئی میں کیویں روواں، اے کعبہ ہے کوئی غار نہیں، کن لا کے سݨ لے ڳل میری، کن لا کے سݨ لے ڳل میری، جیندا نال علی دے پیار نہیں، بھاویں حاجی ہووے یا رݙی الا، بھاویں حاجی ہووے یا رݙی الا۔ او جنت دا حقدار نہیں، کن لا کے سݨ لے ڳل میری۔ صلوات۔ بس بھائیو، عزت بڑی تھی تو مصیبت بڑی تھی۔ آکھے ماء عابد جی، آکھے ماء اصغر دی، عابد ٻچڑا، یا ماء اتے منت چا لائی ونڄ، ولی جیندے کوں پئے جیندے ملسن، میکوں بھیݨ دا منہ ݙکھلائی ونڄ۔ میں ݙیکھ گھناں او منہ ٻچڑی دا، پچھے عابد بھیݨ کوں چائی ونڄ۔ میں اپݨی چادر ݙیندیاں ہاں، توں بھیݨ کوں کفن پوائی ونڄ۔ پڑھ بسم اللہ ماء اصغر دی، او پڑھ بسم اللہ ماء اصغر دی، جݙے دھی کوں جھولی پایا، غشکا زمین تے عابد جھݨیا، کوئی یاد زمانہ آیا۔ جھݨدا ݙیکھ کے او عابد کوں، ہا بیبیاں پٹݨا لایا، تلیاں مل کے عابد دیاں یار بیبیاں آݨ اٹھایا۔